እግዚአብሔር አምላኸይ ምስጋና ክብሪ ዕቤት ስግደት ንስምካ ይኹን እግዚአብሔር አምላኸይ ስኻሰና ኢኻ ምሕረትካ ዘለዓለም ይነብር ቅዱስ አቦ መንፈስካ ከደግፈኒ ግላኻ ኣብ ቅድሜኻ ደው ኢሉ ኣሎ ተደግፈኒ ትሕግዘኒ ኣቀዲመ መስክነካ በተወደኻ ብስም ኢየሱስ አሜን እዚ ወንጌል ሰላም መልዓለም አገልግሎት ወንጌል ሰላም ወንጌል ብስራት እዩ ንየማን ጸጋም ነነይ ዘይብል ጽዕላማ ዝሓዘ 1 million souls for Christ. One soul in one nation at a time, anywhere and any place, at any cost and sacrifice. Visible, ጽኑዕ ዱልዱል መርሖ ተመስረተ ሚኒስትሪ እዩ ክብሪ ንስሙ ይኹን ናይ ሎሚ መልእኽቲ ኣርእስቲ ኣስታት 4 ወርሒ ዝወሰደ ፈሪሃ እግዚአብሔር ፍርሃተ እግዚአብሔር ንእዝጊ ምፍራሕ ነቲ ቅዱስ ልዑል ኣምላኽ ምፍራሕ ሓለፈ ኩሉ ስራዕ ናይ ጥበብ ፍልጠት ምስተውዓል መጀመርታ ናብ ህይወት ትመርሕ ህይወት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብዛ ሓለፈ 4 ወርሒ 235 ነጥብታት ርኢና ማለት ካብ ቀዳማይ ክፋል ክሳብ 47 ክፋል ሎሚ ኣብ መበል 48 ክፋል ቅድመ ኩሉ ንእግዚአብሔር ፍርሃዮ ሓለፈ ኩሉ ተቀዳመይቲ ቅድመ ኩሉ ንእዝጊ ፍርሃዮ ኣብ መበል 46 ክፋል ነዚኣ ትመስል ንእግዚአብሔር ጥራይ ፍርሕዎ ኢሉ ነቢ ሳሙኤል ኣብ ቀዳማይ ሳሙኤል 12 ፍቅዲ 4 ክዛረቦም ንሰምዕ ንእግዚአብሔር ጥራይ ፍርሕዎ ብምሉእ ልብዎ ኣገልግልዎ እምብንተልኩም በዚ ኸፈእ መንገዲ እንተቐፂልኩም ንስኻትኩምን ንጉስኩምን ክጠፉ ኢኹም ኢሉ ተሪር ቃል ክዛረቦም ንሰምዕ እዚ ኣይትለወጥን ብኸፈእ መንገዲ ብመንገዲ ጸልማት ክኸይድ እየ ኢሉ ዝፋንን ሰብ መጨረሽትኡ ሓደጋ እዩ ስለዚ ኣብ ዝሓለፈ ሰሙን ናይ እግዚአብሔር ነገር ተጠንቂቅካ ሓዝ ዝብል ርኢና ተጠንቂቅካ ሓዝ ንእዝጊ ፍርሃዮ ናይ ኣምላኽ ዝኾነ ነገር ፍርሃት እግዚአብሔር ሓዞ ኣገልጋሊ ዲኻ ዘማሪ ዲኻ ሰባኺ ዲኻ ዲያቆን ዲኻ መጋቢ ዲኻ ቀሺ ዲኻ ንኣምላኽ ተገልግል ስም ቤተ ክርስትናኻ ዘይግድስ ተጠንቂቅካ ሓዞ ርኢና ኢና ዑዛ ዝተባሃለ ካልኣይ ሳሙኤል ምዕራፍ 6 እቶም ኣብ ዑር ነቲ ታቦት ተሸከሙ ስለ ዝፋነኑ
بدفرت إيدو درجي حكو حزو شو أبقى خلو مويتو دفرت لك الحزو لي بزمننا كما بعر كما انسسا ولا حنتي أتحسو زي حيش سم كرسنا كتاب تصرف أب بيت أملاخ زفانونو حيالو الله السم سلا زفانونو نسخات فانونية بالكان أوبيد إدوم حلوات أملاخ كميل كحت حاس كم زلو ترجعه نت تابوت حزونا بجزء يوصله ثلاث طور هي عمته እግዚአብሔር ድማ بزلا بيت بارخه يبلنا تابوت حلوات أملاخ تمثاليتيو كميل كحت حزو ني أملاخ نجر كمون رينا تم كل تمل أسيات دك أرون أبز لواويان معرف أسرت فوق حدا قاشح وحيزم عطان غيرهم صنحهم حيزم أملاخ زي أززم بعلوم مكة شعو حاو مسيا بلعتهم እግዚአብሔር ድማ ነዚ ቀርበኒ ማለት ፍርሃት ኣምላኽ ቀርበኒ ቅደስ እየ ኢሉ መልስ ክቦም ከሎ ኣብ ሓድሽ ኪዳን እውን ሃናንያ ሰጲራ ሪእናዮም ከብቲ ኣብ ምኹራብ ዝለመድዎ ምስ ኢሎም ክሕስቡ ከለዉ ሽዑ ጴጥሮስ ትግራት ከምቲ ሸይጥኩሞ እወ መጨረሻ እንታይ ክበፅሖም ብሕራፍታ መፅሓፍሳ ምዕራፍ 5 ቅዳዕ 11 ብዘላ ተማሕበር ፍርሓት መልኣ ስለዚ ናይ ኣምላኽ ነገር ብዋዛ ፈዛዛ ዝልዎ ቃል ኣዛርባ ኣሎ ክትሓዝ የብሉን ኣብ ኤርምያስ 48 ፍቅዲ 10 نتعيو أملاخ سي عش يبلو رقم يخون يبلو يبل ذلك قال له ترير قال هو زي إجزابير أملاخ قويتها سراويت أزيوز خبره بعد ناقوت فرحة أملاخ التحاز نجاريو أما جرشا فرحة أملاخ تاي مخانو خنجلس أينا لو مجن قدما كله نزق فرحيو تبل عبد داكم معرف 10 فقدي 10 خلته كجمر كله واسرائيل يبل معينا اخانجن وسولومون لقينا عرسي زاربو سخاون نسمكا ويمانه وامانيئيل وداويت سمكا اتيخاخا شعو حجخه نእግዚአብሔር ኣምላክካ ክትፈርሖ ኣምላክካ ክኾን ኣለዎ ጀመርታ ብሓቂ ኣምላክካ ድዩ ንእግዚአብሔር ኣምላክካ ክትፈርሖ ሸሞንተ ነገራት እዩ ዝዝርዝር ሸሞንተ ነገራት ኣብኣ ንሪኢና ካልእቲ ብኩሉ መንገዱ ክትመላለስ ማለት ብብርሃን ክትመላለስ بمنقد أملاخ منقد أملاخ الله منقد ديابلوس الله منقد برهان الله منقد سلمات الله منقد يمان الله سقام الله هيوت الله موت الله منقد سمعت الله سيول الله سلازي بمنقد وقت ملالس سالساي نእግዚአብሔር ኣምላክካ ድማ ክተፍቅሮ እዚ ዓብይ ኣምላኽ ምድሪ ምልኣታ ዝፈጠረ ዘገርም ብዘክኡ ካሊእ ኣምላኽ ዘየልቦ ክፍቀር ይግብኦ
رابعي بكل لبخا بكل نفسها دما كتقلقلو مقلقال كبهال كله سباخي مخانا هي مسلكا أب كل مداي أب كل شنخ راي فرحة እግዚአብሔር نأملاخ ندا فرحخا أقلقلو حمشاي من أنت تصبق لك إذا ونعخايو لك نعاخيو مخنياتو شارشتي إذا لومي أنا أتذكر زلخو نا إجزاير ذاتن حقاتن كتحلوه شاوعيتي إجزاير أملاكا كابا خاز دوليو انتايو كابا يزدليو انتايو كصبق علي كصبق الكا نأملاك تفرحو من قد كملالس كصبق علي كصبق الكا دا أمبر ورديلو እግዚአብሔር አምላክ እነሆ ሰማይ ሰማያት ምድሩ አው ዘሎ ሁሉ ናቱ እዩ ወእግዚአብሔር አምላኸይ አይንትና ክፈተልና ብርሃን ካብራሃልና ሰማዓተይ ብርሃን ካብራሃሎም እንታይ ይጎለካ አስኻ بملأخت خبيبك أزيخ خبرك إذا أمت نبريخا كسبق لنا كسبق لي قويتاي حجخا إن زعبر أملاك تفرحوا بكل من قرأت ملالس بقول لبخا تفكروا يا خلا كسبق لي كسبق لك كله بملؤ لبخا ملؤ نفسها تفكره تقلقله صبق لك زي بركاب خلد اليوم تاي نسون تخوينهم سماي سمايات مدري كله ناتيا أو إيوب 4 حدا ثلاثة أو تحت المدري أو تحت السماي مدري كله ذلوا ناتو إيلو ناتو إيلو كمون من رأيت صار 4 ولا حدا نهاتو إيو هاللويا قصيلو إياسو صار 4 فقدا 4 حجخه نإجزابير فرحيو فصوم امنتن أقلقلو نتمامنيو أبكنيو ربا أقبسي أبطاتكم دقلقلوهم دنبروا أمالختي أقلسوهم نإجزابير أقلقلو نابانا 5 خلهم ناب حزبنا فلاي إذا قانقازي سمعوا من إسايات قلوع ولدي أبو أده كم بحلي كاب حدا ولدو ناب حدا ولدو زمسة أب كوابينا أب كتمانا حسوس زبالة بعلاتنا وصرنا لما أنا أرقوي نخد السالم زي أب قدمي تقدس እግዚአብሔር አምላክ ተቀባልነት ዘይብሉ ክርስትና አብ ክርስቶስ ተመስረተት ክርስትና ክርስቶስ ካብ ክርስቶስ ይመጽያ ካብ ወፃ ቅድሚ 2000 ዓመት እኮ ኢየሱስ ክርስቶስ ካብ ሰማይ መጽኡ ኣብ ወንጌል ማቴዎስ ማርቆስ ሉቃስ ዮሐንስ ሓደ በሓደ ከመጌርና ክንጽሊ ከም ዝግባአና ናመን ክንጽሊ ከም ዝግባአና ብስመን ክንጽሊ ከም ዝግባአና
كله عطيحو نجيرونا جناخه كم تلمدو خوينو بعلاتنا وصرنا سم أمالختي سم قدساتنا صوعنا أبكر أملاخ صلوتنا خسمع يمثلنا نحسي يحلفن نحسي أيحلفن قلت يسوس أوانجيل يوحنس مراف 35 فلاي 36 بسمعي نوابو صليو بسمعي نسيو ناب مدر زمصه نابانا مصيو دق سبات سب كوينو كمانا خوينو كناخه ولا حنتي حتى زي قبره نصوح قنشل أملاخ أم مسكال أبكرنا لازموته سلازي أبكر ما أبو خوينو بسمو خنص اللي كاب أوسع كاب سمو وسع ونقول ماتيوس مرافق شوعته كمون مرافق 3 دمص خمسة ما يمص يبلنا ازي فوتو ودئي نعو سمعوه مريمون ويوحنس مرافق 2 انتم ويني مستددروا زنبرو نعو سمعوه فتوى المرعى نعو سمعوه ذلكم قورو ازي يسوس بحال ندق سباته وهب هي أبيو أول يوحنس مرافق 4 نتا سمراوي سيتي هي أملاخ الوا من مخانة تفلتي ندق سباته وهب هي أبيو እግዚአብሔር አቦ በወዱ ኢኻ ትመጽኦ ስም ኢየሱስ ኢኻ ጽሊና ወትቀርብ ካብኡ ወፃእ ዋላ ሓንቲ ብኻሊእ ስማት ጾትካ ክስማዕ ኮታ ኣይከልን የለን ወንጌል ማቴዎስ ማርቆስ ሉቃስ ዮሐንስ ንጹር ይገብራ ከምኡ እውን ንመጽእ እሞ ግብረ ሐዋርያት እውን ከማ ስለዚህ ዘዳግም 6:13 ንእግዚአብሔር ኣምላክካ ፍራሕ ንዑ ድማ ኣገልግል ይብለና ግናኸ ንእግዚአብሔር መፍራሕ ማለት እንታይ ማለት እዩ ንእግዚአብሔር ምግልጋል ማለት እንታይ ማለት እዩ ንእግዚአብሔር ኣምላኽ መፍራሕ ማለት በቲ ዘለዎ ኣዝዩ ዝኸበረ ስፍራን ቦታን ኣዝዩ ክብ ዝበለ ኣድናቆትን ኣኽብሮትን ፈሪሃ እግዚአብሔር ንኣምላኽ መፍራሕ ነዚ እውን ንጹር ኾነና ኣብ ህይወት ኢዮብ ርኢና እንታይ ማለት ምዃኑ ንኣምላኽ መፍራሕ ምክንያቱም ኢዮብ ንኣምላኽ ዝፈርሕ ሰብ ስለ ዝነበረ ካብ እከይ ዝረሓቐ ካብ ከፈእ ዝረሓቐ ቁኑዕ ማለት ብቕንዕና ዝመላለስ ብመንገዲ ብርሃን ዝመላለስ እዚ እዩ ንኣምላኽ ዝፈርሕ ማለት እምበርን ንጸላተ ኸዲንካ ቀስ ኢልካ ኣብ ቤተ መቕደስ ዝኣተኻ ንኣምላኽ ትፈርሕ ኢኻ ማለት ኣይኮነን ሪና ዝሓለፈ ግዜ ንኣምላኽ መፍራሕ ካብ እከይ ምርሓቕ ነህምያ ሪእናዮ ነህምያ ተም ቅድመይ ዝነበሩ ሽማምንቲ ሓለፍቲ ነቲ ህዝቢ የኽብድሉ ነበሩ ብኸመይ ወይንን እንጀራን ኣምፅእ እናበሉ 40 መስቃል ብሩር ኣምፅእ እናበሉ ወረቶም ገላውኦምሲ ኣብ ልዕሊ እቲ ህዝቢ ሰልጢኖም ነበሩ ኣነ ግና ንኣምላኽ ስለ ዝፈርሕኹ
كمو ኣይከበርኩን እዚ يسيفون كما نهميا معرف حمشته صرت حمشته يسيف لما 4 كلتن 18 تفطرت انا نأملاخ فرحي بخميس فرح اب تفطرت 30 فرشعته حان سبيتي سوبيرا نو اطفار نعم سيدقس سبأي يلن أملاخ زي يقبرني يلو خدانو حد يقول لها هدمه كمون رينا من اسي وبديه قدام نغستات ترشمونته فقدي 3 فقدي 10 قلته انا يقولون مسا اسمك قلت كله مس نبي الياس كاب نسنتي نازغي تفرح سبيه نأملاخ مقال مال دماني عبت زلخايو بوتا نازغ فريخا بمنقد برهان منقد قنعنا كاب كفأ ريكا نأملاخ مقال مبرن سباخي نايقدم مخان يبلكن سلازي سمع حويه حفتي كورات سمعتي ازيو منفس أملاخ أب هيوتك كملأك خلو صقو كملأك خلو مسؤو حبرت كلوك خلو بصلت تنبركك مسؤو غزي تحلف كلها كي حسب كايو نئزغن دا فرحخا أبزا مدرزيئة تحلفا سلازي እግዚአብሔር አምላኽ ምሕረት ከብረልካ ኢየሱስ ክርስቶስ ናባኻ ክመጽእ ሓድሽ ህይወት ክበካ ሓድሽ ምዕራፍ ክጅምር ዝሓጻር ጸሎት ምሳይ ጸልይ ብርክ ክበል እዳውካ ናብ ሰማይ ዘርግሕ ንምንታይ ትሕትና እዩ እግዚአብሔር ንሕታት ጸጋ ይህቦም ንዕብያት ድማ የዋርዶም ይብለና ስለዚ ምንብርካኽ ተማሪኸ እየ مالتكاي وእግዚአብሔር አምላኽና ኣብ ቅድሜኻ ንቀርብ ኣሎና ወኢየሱስ በኃጢአቴን በደሌን ማይእመን ደንግጸለይ ምሕረትካ ኣባይ ይዕዘዝ ወኢየሱስ ንዓና ህይወተይ ጎይታዬ ዝሓለፈ ህይወተይ ይቅረበለለይ ሓድሽ ህይወት ሃበኒ ሓድሽ ምዕራፍ ክጅምር መንፈስካ ይደግፈኒ ብብርሃን ክመላለስ ስለክትብላ መስቀል ሞትካ ኢኻ የመስግነካ ይባርከካ ኣለኹ ويسوس لومي كسبك وسين الله سمع حويه صوت اللي خادو صوب يركا يسوس عرف بيد حيزو ذرت امت المنجست املاح ايبك عمبله مسقلو حيزو يسعبني نعاي بوعي خونن مسقل حسر مكرا صرفي وردت سقاي زحازيو اكننا كنا خان ام مسقل تساقيو سبات طف بللو بزنقلو سحرمو بحراي تمرر مسوءات خفيل موتا دحيل ساستمعالتي بخورت الساعة ناب سماي دما عرقة كعر كله تم هواريات ناب سماي كتمت خلو هاندبت ملأخت جيسهم أتم سبقي الله لمن ده أخو أودو لكم ناب سماي أنك عارف كنت مزلهم كم تحجي ناب سماي كعرض ري أخمو كم أون تملشوا كمزيو بلوه قرا هارات مرافع حدا فقدي عصر خلطة أوه تمليش خمسيو يوحنس قالت الله خلو رأي يوحنس 3 صدقته رأي يوحنس فرانكلتن صدقته فرانكلتن إسرا إنه قالت إفا أمس الله بلا قالت إفا أمس الله أيدونغن دول كدول ملخت نفح أمج أرشدا معرف اللونا حوية تدالو حفتي تدالوي كرة سمعتي تدالو تاجزيت ودي آية أما جرش هم عرف لنا يسوع كريستوس ودع أملاخ كملس كجلس نالباش حميمك أو عراس دكاسك أو عراس دكاسكي كأنزة
تسأزلها እግዚአብሔር አምላክ ተስፋና እሱ እዩ ተጻጻተ ሓሙሽተ ትራሽድሽተ ኣነ እግዚአብሔር አምላክካ ፈዋሲኻ አምላክ የዝበለ ካሊ የለ ስለዚ ዳውካ ዘርካ ቅርብ በና ቴሌቪዥን እግዚአብሔር አምላክኒ ንዓኻ አሚነይ እዳወይ ዝርግሕን ኣለኹ ወኢየሱስ ኣብ ከተማ ኢየሩሳሌም ይሁዳ ሰማርያ ዝገበርካዮ ኣብ ከተማና ክትገብር ይልምነካ ኣለኹ በሰዓቱ እዚ ዝሓመመ ሓወይ ሓፍተይ ቆለውዕ ወለዲ ቃንዛ ስቃይ ሕማም ዘበለ بس سميسوس إذا له اسمي أو حو خمس مكخ مخخ حوي حوى حفتي حوي برهان أملاخ نقول ذاهم يتو حمام زبلة سوا زبلة كنزة زبلة كله يتعالى سلام نقول ذاهم يتو سلام نام حذاركم سلام نقول ذاهم يتو قلتها مسكنك كاي بارخك كالله كبر دمان عخايبك كالله سمع حويه أفكا خفت مو نعم لها مسكنه نسخة حانتي سقمتي سرك لها نسودما شو أحتى سقمتي وسد نمنتاي نسو سنين تعمن أملاخ سل زخانة بخمين فلتو أب بروحات أساس لاش شمنتن وتاني يسوس كاب حدا وتا نحاتا نتزاوره سنين ناقبره كمون أمرقص شو عطلها شو عطن فمسك تدنق يبلنا إيه تقرموا إيه كله صبوا مقواره صبوا مقواره አይተለወጠም ለማብዛት ማለሁ አብቀጽ አላይ ፍርሃት እግዚአብሔር መበል 40 ሻት ክፋል ተረኸብ ደሐንኩን ባባይ زي ما هو مملي سفكرو فتويناتيو أنا بمناتو مرتين عمرلو زي درت فغرو أنا سيدانيو أما ينقلو فتوم زي تقبو مملي سبهقو رغيبيو رغيبيو تناتي رغيبيو ونينيو ونينيو تناتي ونينيو عسرت شح سمرات فغرو كل زراعي لبو زود غلو بيمان تقامي كبرو مليح كاتو كوات زربعي السندو يماني تئيدو تحفني تقامي تودما تترأسني أفوي لندي أفغرو عريفة يلا ما بيتي كابوز بلاتي رغيبيو رغيبيو تناتي رغيبيو ونينيو ونينيو تناتي ونينيو تنبسي تفتوس رغيبيو تنبسي تدليوس رغيبيو تنبسي تبلبوس رغيبيو تناي لباي رغيبيو تناي وشتا رغيبيو سايسا كم تعم شتو نحادري معملي سفتو كم سناي سمالي حلف زي كوني على وحدش زبالات نابو كميته عن تباري غني ملاوسي حقوس تمالي روسن صبرو صعدا خنت أمري عينتوهم على هالتحوي زبدك تريد لبي مراخي ناتو بيني اين عيت افكاري بعتو معتو عتونا بيتي السلام يبوني